تون مڃين مڃين نه مهربان، مان ته منٿ ٿو ڪري ڇڏيان، هو مان ته عرض ٿو ڪري ڇڏيان. تون مڃين مڃين نه مهربان، مان ته منٿ ٿو ڪري ڇڏيان، هو مان ته عرض ٿو ڪري ڇڏيان. هڪ ته مون کان ڇڄ نه ڇا چيم، جي ڇڄين ته غير سان نه گهم، جي گهمين ته گهم نه مون اڳيان، مان ته منٿ ٿو ڪري ڇڏيان، هو مان ته عرض ٿو ڪري ڇڏيان. آئي هائي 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 هائي. هڪ ته تون اڳي ئي آن حسين، ٻيو نفيس ويس پيو ڍڪين، ٽيون وري کلين پيو ناز سان. ان ۾ ٽلين به چئي ٿو، ٽيون وري ٽلين پيو ناز سان، مان ته منٿ ٿو ڪري ڇڏيان، هو مان ته عرض ٿو ڪري ڇڏيان. السلام عليڪم ڪهڙا حال آهن خوش آهيو چاڪ چڱا ڀلا I hope ته توهان بلڪل ٺيڪ ٺاڪ هوندو پنهنجن سڄڻن سان پنهنجي پيارن سان پنهنجي دل وارن سان پنهنجي اوڙي پاڙي وارن سان ۽ پنهنجي گهر وارن سان سو جٿي هجو خوش هجو آباد هجو منهنجون دعائون منهنجو پيار منهنجي محبت هميشه اوهان سان گڏ گڏ هوندي آهي رات جا هي 2 ڪلاڪ هنن 2 ڪلاڪن ۾ ٿيندي آهي اوهان سان محبت ڀري ڪچهري ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي؟ پاڻ ڪچهريون ڪنداسين، محبتون ورهائينداسين، پيار ورهائينداسين، خوشيون ورهائينداسين، خوشين جي هن احساس ۾ اوهان سڀني کي شامل رکنداسين، ڇو ته لائيو وٿ راجا جيڪو پروگرام آهي اهو اوهان جو پروگرام آهي، مان توهان سان گڏ گڏ هوندو آهيان، ڪچهري ڪندو آهيان، توهان جي ڳالهين جو ساٿ ڏيندو آهيان، توهان جي چوندا آهن ته قدم ۾ قدم ملائي آئون هلندو آهيان، ڪوشش ڪندو آهيان. ته توهان جي ڳالهين، توهان جي گانن، توهان جي ڪچهرين مان لطف اندوز مان به ٿيان ۽ ڪافي جيڪي منهنجا ويوئر آهن اهي به ٿين. سو ضرور پروگرام ۾ شامل ٿيندا ڪيو 02135122964 ٽيليفون نمبر آهي ان نمبر کي توهان ڊائل ڪندو پروگرام ۾ لائيو شامل ٿيندو ميسيج جناب راجا ميمن جو پيج آهي فيس بڪ تي توهان ان کي جوائن ڪري ان تي ميسيج به ڪري سگهو ٿا. سو خوش هجو، آباد هجو، سدا سلامت هجو. اوهان جو پيار، اوهان جون محبتون مون سان گڏ گڏ هونديون. رات جا هي 2 ڪلاڪ هنن 2 ڪلاڪن ۾ هڪ دفعو ٻيهر مان توهان کي ٻڌائيندس ته ڪنداسين محبت ڀريون ڪچهريون. سو پروگرام جو آغاز ٿيندو آهي ڪنهن نه ڪنهن سٺي سهڻي صوفي ڪلام سان. اڄ به خوبصورت آواز آهي، پيارو آواز آهي، پيارو انداز آهي تنوير علي جو ۽ ڇا چونداسين منقبت آهي. هر انجواء ڪندا ۽ هن ٽريڪ کان پوء هن ڪلام کان پوء راجا ميمڻ توهان سان گڏ گڏ هوندو مون سان گڏ رهجو. علي علي بولي علي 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 بولي علي علي بولي دل the تار علي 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 بولي علي علي بولي دل the تار بولي دل the تار تے بولي مولا علي مولا علي مولا علي علي پل وچ لکھ لکھ وار حق علي علي بولي علي علي پل وچ لکھ لکھ وار ہائے پل وچ لکھ لکھ وار تے بولے مولا علی مولا علی مولا علی علی بولے دل دی تار بولے دل دی تار۔ میں جدوں پوڑیاں بٹدی پنج تن نو سامنے رکھدی علی علی بولے علی علی میں جدوں پوڑیاں بٹدی پنج تن نو سامنے رکھدی میں لے کے نا مولا دا اللہ دا چرخڑا کتدی اللہ دا چرخڑا کتدی چرخے دی چنکار علی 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 بولے علی علی چرخے دی چنکار ہے۔ ਚਰਖੇ ਦੀ ਝਣਕਾਰ ਤੇ ਬੋਲੇ ਮੌਲਾ ਅਲੀ ਮੌਲਾ ਅਲੀ ਮੌਲਾ ਅਲੀ ਅਲੀ, ਬੋਲੇ ਦਿਲ ਦੀ ਤਾਰ, ਬੋਲੇ ਦਿਲ ਦੀ ਤਾਰ। ਅਲੀ ਅਲੀ ਬੋਲੇ ਅਲੀ ਅਲੀ, ਅਲੀ ਅਲੀ ਬੋਲੇ ਅਲੀ ਅਲੀ। ਹੈ ਸਭ ਗੁਲਜ਼ਾਰ ਵਿਰਾਨੇ, ਸ਼ਮਾ ਪੰਛੀ ਪਰਵਾਨੇ। ਅਲੀ ਅਲੀ ਬੋਲੇ ਅਲੀ ਅਲੀ। ਹੈ ਸਭ ਗੁਲਜ਼ਾਰ ਵਿਰਾਨੇ, ਸ਼ਮਾ ਪੰਛੀ ਪਰਵਾਨੇ, ਤੂਫਾਨ ਦਰਿਆ ਤੇ ਸਮੁੰਦਰ ਸਭ ਅਲੀ ਦੇ ਮਸਤ ਦੀਵਾਨੇ, ਸਭ ਅਲੀ ਦੇ ਮਸਤ ਦੀਵਾਨੇ। ਹਰ ਸ਼ੈ ਦੀ ਗੁਫਤਾਰ, ਅਲੀ ਅਲੀ ਬੋਲੇ ਅਲੀ ਅਲੀ। ਹਰ ਸ਼ੈ ਦੀ ਗੁਫਤਾਰ ਹਏ, ਹਰ ਸ਼ੈ ਦੀ ਗੁਫਤਾਰ ਤੇ ਬੋਲੇ ਮੌਲਾ ਅਲੀ ਮੌਲਾ ਅਲੀ ਮੌਲਾ ਅਲੀ ਅਲੀ, ਬੋਲੇ ਦਿਲ ਦੀ ਤਾਰ, ਬੋਲੇ ਦਿਲ ਦੀ ਤਾਰ। ਮੇਰਾ ਮਾਣ ਤਰਾਣ ਅਲੀਏ, ਹੱਕ ਦੀ ਪਹਿਚਾਨ ਅਲੀਏ, ਅਲੀ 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 ਬੋਲੇ ਅਲੀ ਅਲੀ। ਮੇਰਾ ਮਾਣ ਤਰਾਣ ਅਲੀਏ, ਹੱਕ ਦੀ ਪਹਿਚਾਨ ਅਲੀਏ, ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਮੇਰੀ ਬੰਦਗੀ, ਮੇਰਾ ਦੀਨ ਈਮਾਨ ਅਲੀਏ, ਮੇਰਾ ਦੀਨ ਈਮਾਨ ਅਲੀਏ। ਸਾਵਾਂ ਦੀ ਰਫਤਾਰ, ਅਲੀ ਅਲੀ ਬੋਲੇ ਅਲੀ ਅਲੀ। ਸਾਵਾਂ ਦੀ ਰਫਤਾਰ ਹਾਏ, ਸਾਵਾਂ ਦੀ ਰਫਤਾਰ ਤੇ ਬੋਲੇ ਮੌਲਾ ਅਲੀ ਮੌਲਾ ਅਲੀ ਮੌਲਾ ਅਲੀ ਅਲੀ, ਬੋਲੇ ਦਿਲ ਦੀ ਤਾਰ ਹਾਏ, ਬੋਲੇ ਦਿਲ ਦੀ ਤਾਰ ਤੇ ਬੋਲੇ ਮੌਲਾ ਅਲੀ ਮੌਲਾ ਅਲੀ ਮੌਲਾ ਅਲੀ ਅਲੀ, ਬੋਲੇ ਦਿਲ ਦੀ ਤਾਰ ਹਾਏ, ਬੋਲੇ ਦਿਲ ਦੀ ਤਾਰ ਹਾਏ, ਬੋਲੇ ਦਿਲ ਦੀ ਤਾਰ ਹਾਏ, ਬੋਲੇ ਦਿਲ ਦੀ ਤਾਰ। जिंदगी प्यार का गीत है, इसलिए दिल को गाना पड़ेगा। हाय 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 हाय, welcome ji again, खुश आमदीद, भली कार अवां सभिनी सॼणनि खे दिलि जी गहराइयुनि सां प्रोग्राम लाइव विथ राजा में। अव्हांजो प्यार, अव्हांजूं मोहबतूं, अव्हांजूं ख़ुशियूं ऐं अव्हांजी ख़ुशियुनि जो अहसासु रात जे हिन ख़ूबसूरत पहर में मूंसां गॾु गॾु हूंदो आहे। कोशिशि हूंदी आहे त रात जे हिन पहर में अव्हांखे बि एनर्जेटिक कजे। अॼु आउं मुंहिंजे दिलि जो मौसम ठीकु आहे, कल्ह आउं थोरो सुस्त सुस्त सुस्त, मतिलबु माना ईअं चवंदा आहिनि न जी लेज़ी लेज़ी, ये लेज़ी लेज़ी लम्हे, उहो गानो यादि अची वियो कल्ह। तो ख़ैर वठूं था हज़ब मामूल असांजे ख़ालिद शाह साहिब जी चवंदा आहिनि त फरमाइश ते असांजी प्यारी कॉलर अरीबा। अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम। अरीबा खुश आं, चाक आं, चङी आं, भली आं, फर्स्ट क्लास आं, A1 आं। हा, खुश आं, चाक आं, चङी आं, भली आं, A1 आं, तूं खुश चाक चङो वाह भलो वाह वाह। A1। हा, आउं खुश चाक चङो भलो ऐं A1 आहियां। ॿियो ॿुधाए कीअं पियो वक़्तु गुज़रे, कीअं पई ज़िंदगी गुज़रे? सफ़ा सुठी पई गुज़रे, सफ़ा A1 first class पई गुज़रे। हा, छा कई अॼु सॼो ॾींहुं सुबुह खां वठी हिन महिल ताईं? ऐं अॼु स्कूल वियासीं, पोइ वरी 1:30 बजे माण्हू वापसि घर ईंदा आहे, पोइ मानी खाधीमि, पोइ कुॾियासीं, पोइ आउं मुंहिंजी वॾी भेण सां गॾु ट्यूशन वारी कुॾियासीं। ट्यूशन वारी कुॾायो? न, ट्यूशन पढ़ियासीं। ट्यूशन पढ़ी आहिनि, ट्यूशन बि कुॾी आहीं? मुंहिंजी जेकी भेण आहे न, उन ٽيوشن جو جام شوق آهي هن سان اسين پڙهياسين اڄ. اڇا اڄ پڙهياسين ماشاءالله ماشاءالله چلو گڊ آهي ٻيو سڀ خير ڪو گانو وانو ٻڌائي ڀلا. هلو هي گانو ٻڌايان ٿي. ها. ميرا دل يي پڪاري آجا. هائي هائي. ميري غم ڪي سهاري آجا ڀيگا ڀيگا هي سما ايسي مين هون تو ڪهان ميرا دل يي پڪاري آجا. هائي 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 هائي. ها تون مونکي پنهنجي آواز مان گانو ٻڌاء. تو نهين هي تو رت يي هوا ڪيا ڪرون ڪيا ڪرون دور تجھ سي مين رهه ڪي ڀلا ڪيا ڪرون ڪيا ڪرون ڀيگا ڀيگا هي سما ايسي مين هي تو ڪهان بس اتنا مجهي بتلا جا. صحيح آ. سويرا تنهنجي شو ۾ ڪونه اچي. اي سويرا اڄڪلهه الائي ڪاٿي گم آهي ڇو نٿي اچي خبر ناهي. او منهنجي دوست آهي مون الائي ڏينهن ڏسان پئي ڪونه ٿي اچي. چلو گڊ آ گڊ آ. ايندي ته پوء چئج اريبا توکي الائي مس ڪيو. اڇا. ها. چلو اچي ته پوء چوندومانس ٺيڪ آ. اوڪي ٽاٽا باء باء اريبا الله حافظ اريبا فرام مڪلي اريبا تمام پياري اسان جي ڪالر اسان جي ريگيولر ڪالر ۽ اسان کي ڊيلي ڪال ڪندي آهي هبا به ڳالهائيندي آهي پر اڄڪلهه اريبا پئي ڳالهائي جام سارو ۽ هبا هميشه ايندي آهي هبا اڄڪلهه الائي ڪاٿي گم آهي سو خير ڪا ڳالهه ڪانهي ڪا هبا کي هبا کي پڙهڻ جو شوق آهي ان جي ڪري هبا پڙهائي ۾ لڳي پئي آهي وٺون ٿا ڪال جي احمد ڪشڪوري اسان سان گڏ آهي ٽالي کان اسلام عليڪم احمد خوش آهيو چاڪ چڱا ڀلا. الله جي مهرباني توهان خوش آهيو ٺيڪ ٺاڪ آهيو. سڀ سيٽ اي ون فرسٽ ڪلاس اوهان کي ڀليڪار ٿا چئون دل جي گهراين سان. مهرباني توهان جي مهرباني راجا ڀائي. ڇا حال احوال آ صبح کان وٺي هن مهل تائين ڇا ڇا ڪيو. راجا ڀائي توهان جي پروگرام جو ڏاڍو انتظار هو پروگرام اچي ڏسون. ها چلو گڊ آهي ها ته. چلو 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 گڊ آهي. پروگرام جو ڏاڍو انتظار هو پروگرام آيو هينئر نمبر لڳايو خدا جو لڳي ويو. چلو گڊ. ها راجا ڀائي. گڊ آهي گڊ آهي گڊ آهي چلو گڊ. ٻيو خير آ راجا ڀائي. سڀ سڀ خير جاني الحمدلله سڀ سيٽ توهان ٻڌايو احمد ڀائي توهان جي ڳوٺ جا ڇا حال آهن. الله جي مهرباني ٺيڪ ٺاڪ آهيون راجا ڀائي ڪڏهن اچو اسان جي شهر ٽالهي شهر ۾. ضرور جڏهن به آياسين ٽالهي توهان سان ملاقات ڪنداسين. ڀلي ڀلي راجا ڀائي اچجو ملاقات ڪجو. حاضر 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 احمد ڀائي ڪجهه ڪلام شلام ٻڌايو ڪو گانو شانو ٻڌايو پنهنجي آواز انداز ۾. راجا ڀائي ٻڌايون ٿا توهان کي. ها ٻڌايو ٻڌايو. ها هن دل ۾ سڄڻ ارمان لکين آهن او هن دل ۾ سڄڻ ارمان لکين آهن. پورا نه ٿيا پيمان لکين آهن هن دل ۾ سڄڻ ارمان لکين آهن او هن دل ۾ سڄڻ ارمان لکين آهن. راجا ڀائي ايترو ياد آهي. چلو زبردست زبردست توهان جا ارمان توهان کي مبارڪ هجن سائين. چلو good thank you very much Ahmed Kashkori from Tali ڀائي اسان جو پيارو ڪالر آهي ريگيولر ڪالر آهي thank you very much ادا توهان شو ۾ شامل ٿيندا آهيو ريگيولر روز پنهنجي نوڪري وانگر پنهنجي ڊيوٽي سمجهي توهان ڪال ڪندا آهيو ڏاڍو سٺو لڳندو آهي وڏيون مهربانيون ڪشڪوري صاحب ۽ جڏهن به ٽالهي آياسين توهان سان پرامس آهي توهان جو ساڳ ماني ضرور کائينداسين حاضر سو 02135122964 ٽيليفون نمبر ان نمبر کي توهان ڊائل ڪندا آهيو رات جي هن خوبصورت محفل ۾ مون سان گڏ هوندا آهيو ۽ ڪير آهي نالو ٻڌايو هلو جي ڪال ٿا وٺون جي اسلام عليڪم. وعليڪم السلام. سائين ڪير آ. راجا ڪيا حال هي خوش هين. الحمدالله سب سيٽ تسان سڻائو. مين ته بلڪل ٺيڪ آ جاني سب تو پهلي تيڪو مبارڪ هووي عمره ڪر تي آئين خير مبارڪ. الله تعالي تيڏيان عبادتان نمازان رياضتان قبول ڪري مالڪ. آمين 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 قرب تسان ڏي قرب قرب. سڃاتا هين. نه ڪونهي سڃاتا. راجا مين نئون سال بعد ڪال تي ڪيتي هي. اڇا نئون سال ڪون. ها نئون سال ڪيونڪه ميڪو 5 سال ٿي گئي مين پنجاب شفٽ ٿي گيا. اڇا صادق آباد. اڇا ڪٿي ڪٿي. صادق آباد ضلع رحيم يار خان جنوبي پنجاب اڇا دا صادق پهلا آباد پهلا شهر. چل نالا ٻڌاؤ تسان. راڻا منير احمد. اڙي راڻا صاحب ڪهڙي حال آهن؟ اي خوش ويٺئين سڀ خير لڳا پئي. مين بس ٺيڪ آن راجا تون ٺيڪ اين؟ الحمدلله الحمدلله تسان the مهرباني اسان ڪون ڳولي لڌئي تسان اڄ. يار اسان ڏي ڪيا هي اسان ڏي ڪني اسان شهر دي وچ چلدا پيا هي ڪيبل. ها. اي ڪيبل ڪونو بعد او اسان هون گهر دا شفٽ ڪيتي ٻي دفعي ٽائون وچ بڻائي. اتھان ڪيبل ڪينا هئي ور مين ٻالين ڪو آکي مين کي يار ميڪو تسان ڊش لا ڏيو. اڇا او ڊش جو لاتي ته اوندي وچ تيرا چينل آ گئي. ها. ته مين آکيا يار اج ته راجي کو ڪال ڪران. مين پڇلي هفتي ڪيتي هي ڪال تيري کو مل ني سگهي. نمبر اصل ڪيا هي ڪي تيري قرب تيري محبت اتني هي ڪي هر بندا تيڪو ڪال ڪري وي. ته او هن واسطي نمبر تيرا بڙا بيزي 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 هائي. اڄ رات به بريڪ وچ نمبر ملي. نه نه رانا صاحب. ليڪن مزا ني آيا ولا انهي آکي يار خالي بريڪ ڪر the P ٿوري دير بعد. قرب تساڏي. اڄ ولا ڪوشش ڪيتي هم ته مل گئي محبت هي تيري. قرب قرب ڀرا تساڏي قرب اساڏي. سب تو پهلي تيري هڪ نظر ڪرينا گهوڙا سب تو پهلي. ها. جي تنگ هووين ساڏي ذات ڪنو ڏي ساٿ ڏسا تيڏي جان ڇٽي. آها آواز سيٽ ڪيو ها ها. جي تنگ هووين ساڏي ذات ڪنو ڏي صاف ڏسا تيڏي جان ڇٽي. تيڪو پيار ڪيتم تيڏا مجرم هان ڏي سخت سزا تيڏي جان ڇٽي. واه. رب تون منگي ضايع ني ٿيندي منگ ڏيک دعا تيڏي جان ڇٽي. هاء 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 هاء. جي ايوين مار نه شاڪر چشتا وچ. ها. مشڪ مڪا تيڏي جان ڇٽي. تيڏي جان ڇٽي هاء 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 جان ته ناهي ڇڏڻي بابا جان ڇڏڻي ناهي راڻا صاحب اهو ڪيئن جان ڇٽي. راجا هن ڳالهه هي ڪي هي اپڻي گلدستي وچ هڪ ٻيا وي ڦل دا اضافه ڪر ڏي مين انشاء الله ڪوشش ڪرندا رهسان ڪال ڪندا رهسان. چلو قرب قرب راڻا صاحب قرب تسان ڏي تسان پروگرام جو شامل ٿي گيو تسان ڪو اسان اهو آکيسون ته اي ظالم دل پي تير چلا ڪي دل ڪو نشانه ڪر ديا اري تم تو چلي اپني گهر هم ڪو ديوانه ڪر ديا. قرب رانا منير اسان جو پراڻو ڪالر ڀئي تمام پراڻو ڪالر منهنجي مختلف ٽي وي چينلز جي شوز تي ڪال ڪندو رهيو ۽ ريگيولر ڪالر رهيو هيو ۽ هاڻي وري اڄ کان وٺي اسان کي ڳولي لڌو اٿئي سو thank you very much Rana اسان جي پروگرام ۾ شامل ٿيو ڪال آهي ها مختيار خيال آ خوش آ چاڪ چڱو ڀلو مختيار رستماڻي فرام واهي پانڌي. محبوب سائين جو خادم محبوب سائين نوڪر لڳا پيا آهيون خوش آهيو. بسم الله بسم الله مان بلڪل ٺيڪ آهيان توهان جي دعائن سان توهان سان گڏ گڏ. مهرباني مهرباني اڄ سائين چهڪو پيا ٿا بلڪل. ها چلو اڄ خوشي آهي توهان کان پري وڃڻ جي. اها ٿوري گهڻي خبر پئي آ هوائن ۾ اها ڳالهه هلي هئي اهو وري ڪيئن ٿا ڪيو. بس توهان کان ٿورو گهڻو آئون ٿورو چوان ٿو آئون توهان کان ٿورو پري وڃان ان جي خوشي آهي. گهڻا ڏينهن ٿا وڃو. آئون اچي ويندم مٿي هفتي اچي ويندم. ها سائين محبوبن کي ته ماڻا هوندا آهن ته توهان خوش ته ٿيندؤ نه اسان کي جدائي جدائي جا جهير ڏئي هليا ويندؤ. هاء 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 ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. اڇا محبوب سائين خميس تي ٻاهر نڪرندؤ. ها. خميس جي ڏهاڙي ويندؤ ڇا؟ ها خميس تي خميس تي پرين اڏارا. اڇا سڄو هفتو اوڏانهن هوندؤ. ها نه. الله پوء اسان جو ڇا ٿيندو. خير آ خير آ اتان لائيو ڪنداسين. انڊيا جو جيڪو ڊائلاگ هوندو آ نه ڪاليا تيرا ڪيا هوگا. ها تيرا ڪيا هوگا ڪاليا چلو خير ٻيو حال احوال مختيار سڀ خير لڳو پيو آ سڀ سيٽ آ. الله سائين جا احسان آهن توهان ٻڌايو. سڀ خير سڀ خير اي ون فرسٽ ڪلاس الحمدلله توهان جي دعائن سان توهان جي سامهون. مهرباني مهرباني الله سائين آباد ڪندو سڄي ٽيم کي سڄي سنڌ ٽي وي کي الله سائين وڌائيندو توهان کي. آمين thank you پوري دنيا جو پوري دنيا جو سير ڪندو اسان جون دعائون توهان سان گڏ آهن. Thank you very much thank you thank you thank you خوش هجو آباد هجو الله سائين توهان کي خوش رکي ڪجهه ٻڌايو پنهنجي آواز ۽ انداز ۾. بلڪل بلڪل ٻڌائينداسين. وقت ڏٺوسين پاڻ پليوسين پيار نٿو پلجي هي وقت ڏٺوسين پاڻ پليوسين پيار نٿو پلجي اک روڪيسين وک روڪيسين دل ته نٿي جهلجي هي دل ته نٿي پيار نٿو پلجي. هاء هاء. संगत सोहबत यारी मोहबत सभु कंहिं साण कजे। दिलि जो दफ़्तर ऐं गम जो गूंदर। ॾाढी कई शाह दोस्त मुंहिंजे सां तो वक़्तु ॾिठोसीं पाण पलियोसीं प्यार नथो पलजे हाय दिलदार नथो पलजे। हा इहो ईअं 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 थोरो माना वरी थोरो माण्हू सुर में बि अचे न साईं। त ख़ैर जनाब अव्हांजो प्यार अव्हांजी मोहबत प्रोग्राम में शामिल वठूं था न कॉल न पर गाने जी तरफ़ हलूं ऐं गानो कहिड़ो आहे? ख़ूबसूरत गीत आहे, प्यारो आवाज़ प्यारो अंदाज़ आहे शहरियार अली जो। I hope त तव्हांखे ज़रूरु इहो गीत पसंदि ईंदो ऐं इंजॉय कंदा। मुझे तू आही दिल। تون آهين تون آهين دل. يلا يلا منهنجي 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 تون آهين تون آهين دل. منهنجي تون آهين تون آهين دل. ڌنڪ ڌن ڌانا وہ دھن تو بجانا ڌنڪ ڌن ناچون مين گائي دل جهومي زمانا ٽڻ ٽڻ ٽڻ. Welcome جي خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ اوهان جو پيار اوهان جون محبتون اوهان جون خوشيون اوهان جي خوشين جو احساس هن پروگرام ۾ آهي شامل. سو رات جي خوبصورت پهر ۾ اوهان جو پيار اوهان جون محبتون 0213512296 تي ٽيليفون تان ڪال ڪري ۽ پنهنجي آواز ۾ ڪجهه نه ڪجهه ٻڌائي پنهنجي به موڊ کي ٺيڪ ڪيو اسان جي به موڊ کي ٺيڪ ڪيو نه ۽ جيڪي ماڻهن جا موڊ خراب آهن انهن جي موڊ کي ٺيڪ ڪرڻ جي لاء توهان جون لائيو ڪالس هونديون آهن. ميسيج اوهان ڪري سگهو ٿا راجا ميمن جو پيج آهي فيس بڪ تي توهان ان کي جوائن ڪري ان تي ميسيج به ڪري سگهو ٿا. سو محبتون ورهايون ٿا پيار ورهايون ٿا. پاڻي جيڪڏهن پيئڻو آهي توهان پنهنجي ڪولر مان پنهنجي فرج مان پي سگهو ٿا باقي منهنجي پاڻي ۾ اک وجهندا ته پوء پيٽ ۾ سور يا ته مون کي نه پوندو توهان کي ئي پوندو. سو خير جڏهن ڪير ڪنهن کان پري ويندو آهي ته ڏاڍو هو ٿيندو آهي ڇا ٿيندو آهي معنيٰ ڇا ڇا ٿيندو آهي اڙي شاهه صاحب ڏک ٿيندو آهي. شاهه صاحب کي ڏک ٿئي ئي نٿو ڏاڍو اڄ خوش آهي نچي پيو ها واهه شاهه صاحب واهه. سو وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. وعليڪم السلام ادا ڪيئن آهيو ٺيڪ آهيو. ٺيڪ آهيان الحمدلله سڀ سيٽ ڪير پيو ڳالهائي. مان اسما پئي ڳالهايان عمرڪوٽ کان. اسما فرام عمرڪوٽ. جي گشڪوري احمد جي ڀيڻ. احمد گشڪوري جي ڀيڻ پئي ڳالهائين خوش آهين چاڪ چڱي ڀلي. جي ها جي ها ادا آئون خوش آهيان توهان ٻڌايو. آئون تنهنجي سامهون ويٺو آهيان ڀيڻ آئون ڪيئن هوندس. جي ادا توهان جو پروگرام ڏاڍو شوق سان اسين ڏسندا آهيون اسان جي سڄي فيملي ڏسندي آهي ادا هينئر ڳالهايو وري آئون به نمبر پيو لڳايو آئون چيو ادا سان اڄ آئون به ڳالهايان مون کي تمام گهڻو شوق هو توهان سان ڳالهائڻ جو. چڱو ڪئي ادي چڱو ڪئي چڱو ڪئي ڳالهائي چڱو ڪئي. جي ادا توهان جو پروگرام ڏاڍو شوق سان ڏسون ٿا لائيٽ هجي ڪون ٿي وري رپيٽ ۾ به ڏسون ٿا توهان جو پروگرام. چلو مهرباني ادي مهرباني thank you very much اوهان شامل ٿيا سٺو لڳو اوهان جو اچڻ ٻيو ڇا ڪندي آ منهنجي ڀيڻ. ادا مان اسٽڊي ڪندي آهيان. ڇا پڙهندي آ. مان بي اي پئي ڪريان. بي اي پئي ڪرين وڏي ٿي ڇا ڪندينء ڀيڻ. مان وڏي ٿي ٽيچر ٿيندم. ٽيچر ٿيندينء استاد ٿيندينء پنهنجي ڳوٺ جي ٻارن کي پڙهائيندينء. جي ها. چلو ويري گڊ ويري گڊ سٺي ڳالهه سٺي ٽيچر ٿجان ها. جي جي ادا سٺي ٽيچر ٿيندم انشاء الله. اسان جو هڪڙو ڪيمرا مين آهي عرفان آئون ان کي چوندو آهيان سٺو ڪيمرا مين ٿجان گذريل 15 سالن کان چوانس پيو ٿو. جي. هاڻ تون سمجهي وڃ ڳالهه کي ڪيڏو سٺو آ. ها اڃا چوانس پيو ٿو ها ها. ڇا ڪجي ڇا ڪجي. 15 سالن کان چئين پيو سٺو ٿي اڃا ته ڪو. ڏس ٻيو هڪڙو نعيم رند آهي ان کي چيم ٽڪ ٽوڪ ٺاهه ايڏا ايڏو ٿڪجي معنيٰ سڄي وري وري هوڏانهن ايندو آهي هل اسٽينڊ باء ٽڪ ٽوڪ به نه ٺاهڻ ڏيندا آهن بريڪ ۾. اڇا. ها ڪارا نيرا پيلا ساوا ڳاڙها ڦڪا اهي به رنگ اٿئي زندگيء جا رڳو اڇا نه. نه مونکي اڇو ڪلر وڻي ٿو نه ان جي لاء. اڇا تڏهن ٿي ڪرين اڇا اڇا اڇا. جي ها. صحيح آ ادي ڪو گانو ٻڌاء اڇا. مونکي گانو گانو ڪون ٿي ٻڌايان منهنجي سسٽر انتظار پئي ڪري ان چئي ٿي مونکي ڳالهائڻ جو موقعو ڏيو ادا سان. موقعو ڏيو ڳالهائڻ جو ڀيڻ کي موقعو ڏيو. جي جي اچي. ها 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 ها. هلو اسلام عليڪم. وعليڪم السلام ڀيڻ تنهنجو نالو ڇا آهي؟ منهنجو نالو رضيه آهي. تنهنجو نالو رضيه آهي تون خوش آهين ڀيڻ چاڪ چڱي ڀلي آهين؟ جي جي بلڪل آئون بلڪل ٺيڪ آهيان توهان ٻڌايو توهان ڪيئن آهيو احمد گشڪوري جي ڀيڻ آهيان. ها ادي احمد گشڪوري جي ڀيڻ ڇا هتي فوٽو لڳرايو آهي احمد گشڪوري جو. جي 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 فوٽو لڳايو اڄ. خوش آهيان چاڪ چڱي ڀلي آهيان. جي جي ماشاءالله آئون بلڪل ٺيڪ آهيان توهان ٻڌايو توهان ڪيئن آهيو آئون توهان جو پروگرام ڪالهه کان وٺي ڏسي رهي آهيان. ها چلو سٺو ٿي ڪرين ته منهنجي ڀيڻ مونکي ٻڌائي ڇا ڪندي آهي. آئون پڙهي رهي آهيان، بي اي ڪري رهي آهيان، اسين ٻئي ڪلاس فيلو آهيون. ها ڪلاس فيلو آهي پوء تون به ٽيچر ٿيندينء. جي جي آئون به ٽيچر ٿيندس. ٻنهي ٻڌي ڪئي آهي. جي ٻڌي ڪئي آهي. ها چلو پوء صحيح آهي پوء صحيح آهي ٻڌيء ۾ ئي هلو. پهرين خواهش ته ڊاڪٽر جي هئي پر هاڻي وري خواهش آهي ٽيچر جي. خواهشون ڪو مار ديا تم لوگون ني ها. جي ها. ٻه ٻه خواهشون ڪير ڪندو آهي هڪڙي خواهش هوندي آهي. جي نه پر وقت سر خواهشون بدلنديون رهنديون آهن وقت سر وقت ۽ حالات کي ڏسي. چلو چلو ادي الله سائين توهان جون خواهشون پوريون ڪري منهنجون دعائون توهان ڀينرن سان گڏ آهن ٺيڪ آ. جي جي ادا شاعري ٻڌائيندس. ٻڌائي ڀيڻ ٻڌائي ٻڌائي ڪير جهليندو ٻڌائي. گل ته گلن جهڙا پر خوشبو ڪنهن کي منجهه گل ته گلن جهڙا پر خوشبو ڪنهن کي منجهه دوست ته دوستن جهڙا پر وفا ڪنهن کي منجهه. واه ادي واه واه ادي واه واه ادي واه واه ادي واه. جي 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 زبردست. ادا توهان کي گانو به ٻڌايان ٿي. ٻڌا ادي ٻڌا ٻڌا منهنجي ڀيڻ توکي ڪنهن منع ڪيو آهي ٻڌا. ها ٺيڪ آ ٻڌايان ٿي. ادا هڪڙو منٽ ويٽ ڪجو ٻڌايان ٿي توهان کي. ويٽ ته منهنجو اڄ هيو 75 ڪي جيز 75 ڪلو هيو ويٽ ها اڄ ايترو هيو اڄ مان آئون ڪيو ويٽ ها. چلو ٻڌايان ٿي. ها ٻڌا. اهو ٻڌائي پئي ۽ ٽون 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 فون ئي بند. شهزاد تو ته ڪونه ڪٽي نه. اڙي ڇا ڇا ڏاڍيون ته ماڻهن جون فونون ڪٽين الا مختيار جي به سول ڪٽي ڇڏيئي وري ان جي وديء جي به ڪٽي ڇڏيئي ها آئون پاڻ ڄاڻ جاوا اسان جو واسطو ئي نه اٿئي ڏاڍيون فونون ڪٽي ٿو اڄڪلهه شاهه صاحب سو خير جي ڪا ڳالهه ڪانهي ڪا خالد شاهه اسان جو دوست آهي پيارو ڊائريڪٽر آهي اسان جي شو جو ۽ وري اڄ وري معنيٰ هڪڙي نئين اسائنمينٽ به چيو ته مانس مون چيو هاڻي تون ڪجانء ڏسون هاڻي ڪري ٿو يا نٿو ڪري. ڇا ڪجي، ڇا ڪجي، ڇا ڪجي. ڪٿي ڍور سڃا، ڪٿي چور سڃا. سو پاڻ کي ڍورن سان گڏ به هلڻو آهي، چورن سان گڏ به هلڻو آهي. پوء هاڻي پوء جيئن ڏسون. اڇو گل به آهي سامهون، ڳاڙهو گل به آهي سامهون. عرفان کي چئي چئي بيٺو آهيان ته هن کي هن ۾ ڏيکار گلن کي. مون سان گڏ گڏ گل به هجن ته آئون ٿورو سهڻو لڳان. پر آئون ڇا ڪيان. السلام عليڪم. وعليڪم السلام. خير آ سائين. راجا ڀائي ڪهڙا حال اٿو. خير خير منهنجا راڻا ڪير پيو ڳالهائي. ديدار علي ڀيو اوستا محمد ڪاثر. ڪهڙا حال آهن ديدار صاحب خوش آهيو چاڪ چڱا ڀلا. الله جا احسان ڪرم الله جو ٻاجهه حال آهي توهان ٻڌايو. آئون ڇا ٻڌايان جيڪو پڇو هو توهان کي ٻڌايان. يار هن سوٽ ۾ ڏاڍو سهڻو پيو لڳين. سوٽ ناهي اڄ اهو ٽريڪ سوٽ پاتو هوم جم تي ويم اتان جم تان بس پوء ڊائريڪٽ هتي آيم. V I P absolutely wonderful absolutely wonderful you are looking like a wow. وڌيڪ نه ايندي آهي انگلش. سو ايليڪينٽ ها اهو جيڪو ڪونه هلندو آهي اڄڪلهه so beautiful so elegant looking like a wow ها. فرسٽ ڪلاس ٻيو ڇا حال آهي سائين. خير خير سائين توهان ٻڌايو ڇا حال احوال آ توهان جو اوستا محمد خان جو بلوچستان جو ڇا حال احوال آ. وڏي سردي آ راجا سائين وڏي سردي آ انداز نه اڄ سڄو ڏينهن سج نه ڏٺو اٿس. ها ووٽ ووٽ ڪنهن کي ٿا ڏيو. ووٽ يار جنهن کي دل ڪڍيو هاڻي انٽرنيشنل ميڊيا تي ڪنهن کي چئون وري هتي ڪوٽيندا سرداري نظام آ. ها نه نه پوء هاڻي ووٽ ته پنهنجو ضمير جو ووٽ آهي اهو ته ماڻهو ڪنهن کي به ڏي ووٽ ۽ ٻوٽ ها. بس پوء ڪنهن کي ته ڏيڻو ته پوندو امانت آ پڄائينداسون وڃي. چلو گڊ آهي گڊ آهي چلو سٺي ڳالهه آهي ۽ خوش هجو آباد هجو ڪجهه ٻڌايو پنهنجي آواز ۽ انداز ۾ ڪو گيت غزل گانو. شعر. شعر ٻڌائيندي ٿا ٻڌاء شعر. ها ها. حاضر حاضر هڪ حڪم آ تنهنجو جهڙا شعر چوين سنڌي چوين اردو چوين. سائين مون کي ٻڌاء تون اڄ عربي ۾ شعر ٻڌاء جيڪو دل چوئي ٻڌاء. چئي ٿو اکڙيون جن لئه آتيون ڪيئن وساريان مون کان نه وسرن جن جي جاء دل ۾ سي ٻاهر ڪيئن نڪرن. هاء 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 ماري وڌوئي صفا ائين معنيٰ ڪهاڙيون هنيئي. مرڻ تاڻي ڀئي کي سدا ياد هوندا جا ڪيل جو ٿيا ته راجا ڀئي رنا ڪيئن نه هوندا. رنا ڪيئن نه هوندا واه واه سائين واه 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 مٽ ڀڃي ڇڏيئي دوست. اها توهان جي لک لائق تون لک تنهنجا لک ٿورا جو اسان غريبن سان فون تي ڳالهائيندو. نه نه پيار آهي توهان سان محبت آهي يار. قرب. ٻيو پاڻي پيئندو ڇا؟ ڪڏهن چانهه ٿي. پاڻي به پيان ٿو ۽ گرين ٽي به پيان ٿو. پيئو پيئو ڀائي پيئو. الله توهان کي الله توهان کي خوش رکي. آمين. الله جو حبيب توهان کي خوشيون ڏي ايتريون ڍير ساريون خوشيون ڏي مالڪ توهان کي. ثم آمين. اڃا دعائون ڏجو اڃا دعائون ڏجو قرب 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 لک ٿورا thank you very much ادا ۽ اهي ئي دعائون آهن جن جي سهاري پاڻ هلون پيا ۽ چوندا آهيون وقت گذاريون پيا باقي اهو ٻڌو آهي نه وقت ڏٺوسين، پاڻ پليوسين، پيار نه ٿو پلجي. هاء دلدار نٿو پلجي. ڇا ڪجي، ڇا ڪجي، ڇا ڪجي، اک روڪيسين، وک روڪيسين، يار نٿو پلجي. تمام پيارو گيت آهي اهو به ۽ ڇا ته شاعري يار هوندي هئي، ڇا ڪمال جا گيت ۽ هاڻي ته الائي ڪهڙي شاعري اچي وئي آهي زماني ۾. ۽ صحيح آهي اها شاعري به ڪم جي آهي ماڻهن کي پسند اچي ٿي ۽ ڪنهن جو دل وندري ٿو ڪو کلي ٿو ڪو خوش ٿو ٿئي ۽ ڪنهن جي دل کي سڪون ٿو ملي نه ته جيڪي گيت چونداسين ته اسان جي اسان مطلب ظاهر سي ڳالهه آهي اسان جي زماني ۾ ننڍي هوندي جڏهن اسان ٻڌندا هئاسين ته ڏاڍا سٺا سٺا گيت هوندا سٺي شاعري هوندي هئي وٺون ٿا ڪال السلام عليڪم. وعليڪم السلام راجا سائين ڪهڙا حال آهن خوش آهيو سائين. سائين انور سائين خوش آهيو چاڪ چڱا ڀلا. الحمدلله دعا آهي اوهان ڀائرن جون دعائون آهن ماشاءالله اوهان جو پروگرام ڏسون پيا تمام زبردست آهي. قرب سائين قرب قرب لک ٿورا. بس الله سائين توهان کي صحت ڏيندو ۽ توهان جي محبت آهي جو توهان سان ڳالهايون ٿا ۽ توهان به اسان سان محبت ڪيو ٿا ۽ دل چاهي ٿي ته توهان سان ڳالهائيندا ئي رهون. بس پاڻ سائين دڪان پاڻ محبت جي دڪان کولي آهي ڪو ڪيترو وٺي ٿو وڃي ڪو ڪيتري محبت وٺيو وڃي. سائين ڏس نه لازمي آهي نه ادا انسان آهي محبت سان. ها پنهنجي دڪان هلي ئي پوء محبت تي ٿي بابا. جي جي بلڪل اها حقيقت آهي جيڪا توهان محبت ڏيو ٿا پيار ڏيو ٿا ۽ ماڻهو توهان جي انتظار ۾ ويهي جيڪو نه اهو معنيٰ توهان جي ڳالهائڻ جي لاء ڪري معنيٰ ڪيترو ٽائيم ڪڍي توهان سان ڳالهائين ٿا. ڇا ڪجي ڇا اسان جهيڙي فتني وارا ناهيون بيٺا اسان تڏهن ته چئون ٿا محبتون ورهائيندا آهيون قرب قرب انور سائين توهان ٻڌايو. اسان جي به ته دل چوندي آهي نه توهان سان ڪچهري ڪيون. قرب قرب جهانگارا جيڪو شهر آهي توهان جو جهانگارا ۾ ڪيترا ماڻهو منهنجو شو ڏسندا آهن. سائين تقريبن ماڻهو ڏسندا آهن تقريبن معنيٰ جيڪو معنيٰ ماڻهو ڏسندا آهن منهنجو چيل آهي ماڻهن کي. ها. جي ها بلڪل منهنجو ڀاء منهنجو ائين سمجهو ته پنهنجو ڀاء آهي ها. انهي پروگرام کي ڪڏهن به نه وساريو. اڇا توهان نه چئو ها ته پوء ڪونه ڏسن ها. نه هاڻي اهو ته نه پر منهنجو چيل آهي دوستن کي. قرب قرب انور سائين ڇا ٿا ٻڌايو اڄ. بلڪل توهان کي ننڍڙو هڪڙو شعر ٻڌايون ٿا. ٻڌايو. پکي اٿئي پرديسي متان لالڻ دل لائين. واه واه. پکي اٿئي پرديسي متان لالڻ دل لائين. تون معصوم آهين مٺڙا متان ڀلجي ڀاڪر پائين. هاء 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 آء هاء هاء هاء. اڏامي ويندا اوچتو متان در در تي دانهين. پو پڇتائين ڏئي پاراتا پرين کي. واه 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 thank you سائين thank you قرب. الله توهان کي صحت ڏيندو خوش رکندو توهان جي سڄي ٽيم کي جيڪو آهي نه اسين دعائون ڪندا آهيون. قرب قرب مٺا لک ٿورا thank you very much Anwar Baloch from جهانگا را اسان جو پيارو ڪالر هيو ۽ سيوهڻ جي نگري مطلب قلندر لال سائين جي نگري مان اسان جي هن شو ۾ شامل ٿيندو آهي رات جو دعائون ڏئي ويندو آهي thank you very much دوست اوهان شامل ٿيندا آهيو ڪڏهن ڪڏهن لائي موڪليندا آهيو مٺي مٺي لائي موڪليندا آهيو ڏاڍو سٺو لڳندو آهي پر لائي گهڻي نه موڪليندا ڪيو ان ڏينهن آئون هو ٿي ويو ڇا ٿي ويو ايسڊٽي ٿي وئي لائي ڏاڍي کاڌي هيم ڇا آهي. ڪال آهي هلو اسلام عليڪم مقدس. وعليڪم السلام. ڪهڙا حال آهن؟ الحمدلله ٺيڪ توهان ٻڌايو؟ آئون ٺيڪ آهيان خوش آهيان چاڪ آهيان چڱو به آهيان ڀلو به آهيان. ماشاءالله تمام زبردست. ڪيئن پيو لڳان آئون اڄ؟ تمام سٺو. ها چلو thank you very much اوهان جون دعائون اوهان جو پيار ۽ اوهان جون نظرون اسان جي مٿان هونديون ته اسان ائين ئي سٺا لڳنداسين. جي. ٻيو ڇا حال احوال آهي ڇا ڇا ڪيو اڄ صبح کان وٺي هن مهل تائين؟ گهر جو ڪم ڪيم، ماني پچايم، ٻڙ رڌيم، پوء سينٽر تي وياس، پوء سينٽر مان آياس، پوء بازار تي وياس، پوء گهر آياس، پوء ڊاڪٽر تي وياس، وري گهر آياس، پوء ماني پچايم، پوء هاڻي ماني ٿي کيان. اي صبح کان وٺي سڄي معنيٰ اهو رڳو گهر گهڻا دفعا آئي آن؟ ٽي دفعا چار دفعا گهر آئي آن وري ها سينٽر ويندي آهيان، اچندي آهيان، وري ڊاڪٽر تي وياس، وري بازار تي وياس. بازار ڇا ورتئي بازار مان اڄ؟ ميڪ اپ جو ٿورو اشو هو ختم ٿي ويو هو ورتوم. اڇا پارلر وارلر ته ڪونه کوليو اٿئي نه؟ پارلر آهي منهنجو بيوٽيشن ٽيچر آهيان. اڇا چلو زبردست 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 تڏهن ته تون روز ٿي بازار وڃي ميڪ اپ جو سامان وٺڻ. نه نه اهڙو به. چلو ڇا ٿي ٻڌائين اڄ؟ ڇا ٻڌايان بس توهان ئي ٻڌايو. مان ته يڪو ٻڌايان پيو هن مهل تائين ٻڌايان پيو مان مان ڪٿي چپ ڪئي آهي بس ڪانه ڪئي آهي مان. منهنجو فيوريٽ ته ٻڌايو. تنهنجو ڪهڙو فيوريٽ آ؟ توهان کي پتو به آهي. الائي ڪهڙو آ؟ الله الله اهو اهو نه ٿو اچي هاڻي اهو وسري ويو آ. الله ائين به نه. هو جڏهن کان آ ڏٺو توکي رهيو نه هوش آ. حسن تنهنجي صفا مون کي ڪيو مدهوش آ. الله الله پياري ٺاهي صورت آ تنهنجي. دل منهنجيء کي موهي وئي سيرت آ تنهنجي. الله الله پياري ٺاهي صورت آ تنهنجي. دل منهنجيء کي موهي وئي. صحيح آ. زبردست تمام پيارو هڪڙو شعر آهي. چلو thank you very much منهنجو ڇو ٿو کولي ڳالهائين. آ آواز صحيح آهي صحيح آ سو خير جناب اوهان جو پيار اوهان جون محبتون رات جي هن خوبصورت پهر ۾ مقدس مون سان گڏ گڏ فرام وندر بلوچستان تمام پياري ڪالر آهي اسان جي ۽ تمام سٺي بيوٽيشن به آهي ۽ هڪڙي ٻي بيوٽيشن ايندي هئي ڇا نالو ان جو ها ميرپور ماٿيلو مان ثنا ايندي هئي اها اها اڄڪلهه الائي ڪاٿي غائب آهي ۽ بيوٽيشنز به ڏاڍيون اينديون هيون منهنجي شو ۾ ۽ مان چوندو هوم ته توهان جو جيڪڏهن منهنجي پروگرام ۾ ڪال ڪيو ٿا ۽ منهنجي ڪيئر آف ڪو توهان جي چوندا آهن نه هو گراهڪ اچي ٿو يا ڪا ليڊي اچي ٿي ته توهان ان کي 50% آف ڪندا ڪيو. سويرا جي اسلام عليڪم سويرا ڪهڙا حال آهن. وعليڪم السلام مان ٺيڪ آهيان توهان ٻڌايو. مان ٺيڪ آهيان سويرا سوير نٿي اچي ڇو. سوير ڪال ئي نٿي لڳي نه. اي اريبا اڄ ياد پئي ڪرئي توکي. ها اريبا ڪري ڇڏي معنيٰ. ها اريبا ڪري ڇڏي توکي ياد پئي ڪري اريبا چئي پئي سڪ لڳي آ سويرا جي ڪال ڇو نٿي اچي. ڪلهه مان فون ڪئي وري توهان بريڪ تي هلي ويا هئا وري لاسٽ ۾ ڪال ڪئي ته ڪٽي ڇڏين. اي ڇا ڪجي ڇا ڪجي اڄڪلهه اهو سيد خالد شاهه صاحب معنيٰ ائين صفا ڏمريو ويٺو آ جنهن جي ڪال اچي ٿي ڪٽي ٿو ڇڏي. ائين به ناهي. ائين به آهي. کڻندو آ. ٿورو گهڻو ائين به آهي. ائين ناهي ڪندو. ناهي ڪو ائين آهي ڪو اهو آهي ڪو ائين اهو آهي ڪو ها توکي منهنجي مٿان اعتبار ناهي ڪو. اٿو آهي آهي. آهي ڪو آهي ڪو ته پوء ان تي به اعتبار ڪر. ٻيو ٻڌاء سويرا ڇا کاڌو آهي ماني ۾. اڄ دال پالڪ ۽ اڇا چانور. دال پالڪ ۽ اڇا چانور واه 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 مزي وارا هوندا آهن اهي به ها. ها دال پالڪ منهنجي فيورٽ آ. چلو گڊ آ ڪهڙو ٿي گانو ٻڌائين اڄ. مان گانو نه ٿي ٻڌايان اڄ مان شاعري ٿي ٻڌايان. ٻڌاء شاعري ٻڌاء. شاعري ٿي ٻڌايان مان سنڌي آن مان سنڌي آن مان سنڌ مٿان جند گهوريندس مان سنڌي آن مان سنڌ مٿان جند گهوريندس آزادي منهنجي منزل آ زنجير اها مان تنهنجي ٽوڙيندس زنجير اها مان تنهنجي ٽوڙيندس ڪر ظلم ڀلي هن ڌرتيء تي ڪر ظلم ڀلي هن ڌرتيء تي هڪ ڏينهن حساب ڏيڻو آ هڪ ڏينهن حساب ڏيڻو آ اهي قاعدا ڪٽنب جا رت جي نديء ۾ مان لوڙهيندس اهي قاعدا تنهنجا ڪٽنب جا مان رت جي نديء ۾ لوڙهيندس. ڪنهن سک سمجهه اهو شعر پڙهايو توهان کي؟ هلو. هلو. ها اهو ڪنهن ڪنهن ياد ڪرايو شعر؟ هلو. هلو. آواز اچي ٿو؟ ها اچي ٿو هاڻي. ها تون سٺيون سٺيون نظمون پڙهندي ڪر پياريون پياريون مٺيون مٺيون ۽ جيڪو آهي سو ۽ پوئم پڙهندي ڪر سٺا سٺا ۽ ان جي ان شاعريء جي ڇا معنيٰ هئي جيڪا شاعري ڪيئي؟ ان شاعري جي معنيٰ هئي ته اهي معنيٰ اسان جي معنيٰ جيئن دشمن آهن نه اهي اسان جي وطن تي معنيٰ ڪجهه ڪندا آهن نه ان جي باري ۾ آ. اڇا ان جي باري ۾ آهي چلو ٺيڪ آ ٺيڪ ٺيڪ آ. مان پنهنجي اسيمبلي ۾ به ڪئي هئي اها شاعري. اڇا چلو گڊ آهي گڊ آهي گڊ آهي زبردست سٺي ڳالهه آهي ۽ اسان جو ملڪ اسان جو وطن اسان جو پاڪستان آهي ۽ اسان جي اسان جو جيڪو ڌرتي آهي سنڌ ڌرتي آهي اها اسان جي ماء آهي اسان جو صوبو آهي ۽ اسان جيڪو آهي سو هميشه محبت ڪندا آهيون پنهنجي صوبي سان پنهنجي سنڌ سان ۽ اسان ڪوشش ڪندا آهيون ته اسان جي سنڌ جي لاء ڪير نه ڳالهائي اسان جي ڪلچر جي لاء ڪير نه ڳالهائي ۽ اسان جو جيڪو دشمن اسان جي مٿان بري اک کڻي ڏسندو آهي ته اسان ان جون اکيون ڪڍي ڇڏيندا آهيون سو اهڙو اهڙو ڪجهه به نه ٿيندو ۽ سنڌ ڌرتيء کي ڪڏهن لوڏو نه آيو آهي ٺيڪ آهي. ها ٺيڪ آ الله حافظ. الله حافظ الله حافظ thank you very much Savera اسان سان گڏ گڏ ڀئي اسان جي ننڍڙي پياري caller so thank you very much اوهان شو ۾ شامل ٿيا سو محبتون آهن اوهان جون پيار آهي اوهان جو اوهان شامل ٿيا سٺو لڳو اوهان جو اچڻ خوبصورت گيت آهي پيارو آواز پيارو انداز ذوالفقار منگي جي آواز ۾ I hope ته توهان ضرور اهو گيت پسند ايندو انجوائي. تنهنجي وڇڙي. دل ته چئي ٿي نه روئان مگر ڇا ڪيان؟ بيوفائيءَ جو ڪنهن سان ذڪر ڇا ڪيان؟ لڙڪ بڻجي ٿو منهنجي اکين ۾ تري، لڙڪ بڻجي ٿو منهنجي اکين ۾ تري. او پرين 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 او پرين. تنهنجي وڇڙي وڃڻ وارو منظر ڪڏهن منهنجي دل کان نٿو وسري دلبر ڪڏهن. Welcome again خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ اوهان جو پيار اوهان جون محبتون اوهان جون خوشيون ۽ اوهان جي خوشين جي احساس کي رات جي هن خوبصورت پهر ۾ آهستي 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 کڻي وڃ نه صحيح سان ڪيمرا مٿي هيئن کڻي پوء هت رک اچي پوء وري هيئن ڪر هيئن لوڏ ها آئون هيڏي ٿو ڳالهايان ٻيو ڇا حال آهي جناب سڀ خير لڳو پيو آهي هاڻي آهستي آهستي اڃا هلي پيو ٿو آئون هيڏي بيٺو آهيان ته به هلي پيو ٿو اڃا اڙي بابا فريم ٺاهه نه هيڏي هليو آهي هاڻي هيڏي اسپيڊ ۾ هليو آهي ته خبر پئي زماني کي ته گهڻي ويهه سئو آهي ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي بس اسلام عليڪم. وعليڪم السلام. ها ڪير پيو ڳالهائي او مهڪ مهڪ اچي وئي ڪهڙا حال آهن مهڪ. جي مان بلڪل ٺيڪ ٺاڪ توهان ٻڌايو. ها توهان جو ته آواز پري کان پڌرو هوندو آهي نه. اڇا صحيح توهان جو به. ها thank you thank you very much ٻيو ڇا حال احوال آ سڀ خير سڀ سيٽ اي ون فرسٽ ڪلاس. ايتري مشڪل سان توهان جي ڪال لڳي آ مون نائين بجي کان ڪال ڪرڻ پئي آ منهنجي ته هٿن ۾ سور پئجي ويو آ ايڏي مشڪل سان ڪال لڳي آ. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. ڇا ڪجي توهان پنهنجي موبائل نمبر رکي ڇڏيو نه ته پوء ماڻهو آرام سان ڪال ڪري سگهي ٿو. موبائل نمبر ڏيان ته آئون رات جو آئون سمهي معنيٰ سمهان به نه ها نه توهان هينئر چئو. ايڏي مشڪل سان نمبر لڳو مان ته بس چيو ته هاڻي بس ڪال لڳندي ئي ڪونه اڄ. نه نه لڳي وئي لڳي وئي سٺو ٿيو ٻيو ڇا حال احوال آ سڀ سيٽ آ اي ون فرسٽ ڪلاس. الحمدلله الحمدلله سڀ ٺيڪ ٺاڪ توهان جي ٽيم سڄي ٺيڪ آهي منهنجي ٽيم سڄي ٺيڪ آهي سڀ سيٽ آهي توهان کي ڀليڪار ٿا ڪيون ۽ آئون ته آيس مون چيو يار دبئي ويندس مهڪ جي ماني کائيندس مهڪ آئي ڪون. پوء اسان ڪراچي توهان جي ماني کائڻ آيا آهيون توهان به ته اسان کي ماني ڪونه اسان ڀڄي جان اسان ڀڄي ٿا جان ڇڏايون سائين. ها اسان نيٺ ته موٽي ايندؤ نه اسان تيسين هتي ئي هونداسين. چلو ٺيڪ آ پوء زبردست پوء ته پوء پوء ضرور پوء توهان اها برياني جو واعدو اڳ ۾ به ڪيو اها ٺاهي کڻي اچجو ها. اڇا هتي به اسان ٺاهي کڻي اچون. بس صحيح آ کڻي اچجو کڻي ڇا آهي ڀلا پاڻ ۾ ڪو حساب ٿوري آ. صحيح صحيح. ٻيو خير آ. ڇا ٿي ٻڌائين ڇا ٿي اڄ اڄ مهڪ پنهنجي آواز ۾ ڪجهه اهڙو ٻڌائي جو معنيٰ ائين ڇا چوندا آهن ته هو مٽ ڀڄي پون ها. اڇا ها. صحيح سنڌي سانگ ٻڌايان ٿي. ٻڌائي ٻڌائي. ڪو ته آهي هتي چانڊوڪيءَ جي مثل. ڪمپي ڪڇ ڪمپي ڪڇ. هتي چانڊوڪيءَ جي مثل ڪو ته آهي هتي چانڊوڪيءَ جي مثل ڪو ته آهي هتي چانڊوڪيءَ جي مثل حسن جنهن جو ڏسي چنڊ اڀري نٿو. حسن جنهن جو ڏسي چنڊ اڀري نٿو، اڀري نٿو. ياد تون ٿو اچين ڏينهن گذري نٿو. پر هڻي وقت پنڇيءَ جو اڏري نٿو، پر هڻي وقت پنڇيءَ جو اڏري نٿو، اڏري نٿو. ياد آهي تنهنجو ساٿ ساجن اڃا. ياد آهي تنهنجو ساٿ ساجن اڃا، ياد آهي تنهنجو ساٿ ساجن اڃا، ياد آهي تنهنجو ساٿ ساجن اڃا. تو سان گهاريل اهو وقت وسري نٿو. آهاهاها. تو سان گهاريل اهو وقت وسري نٿو، وسري نٿو. ياد تون ٿو اچين، ڏينهن گذري نٿو. واھ مهڪ واھ هن دفعي ٽريڪ ٺاهي وڃجانء ٺيڪ آ. انشاء الله توهان موقعو ڏيو نه مونکي مان ان ڪري ته توهان سان ڪوشش ڪري ڳالهايو آهي ته مونکي توهان موقعو ڏيو. نه نه موقعو ئي موقعو آ مان موٽي اچان ته توهان اچجو هتي سنڌ ٽي وي جي اسٽوڊيو ۾ ئي توهان جو آڊيو ٽريڪ رڪارڊ ڪنداسين ٺيڪ آ. چلو صحيح آ ٺيڪ آ. چلو اهو توهان سان پرامس ٿيو ۽ ان جو وڊيو به مان ٺاهيندس هلو اهو به پرامس ٿيو. اوڪي اوڪي ۽ منهنجي ڌيء جي اڄ برٿ ڊي آهي ان کي وش ڪري ڇڏيو. ماشاءالله ڌيء جو نالو ڇا رکيو آهي گهڻا ٻار ٿي ويا آهن هاڻ توهان جا. منهنجا ٻه ننڍڙا ٻار آهن هڪڙو پٽ آهي هڪ ڌيء آهي. ڏسو ڏسو ته توهان ٻڌايو ڪونه ڪيڏي مٺائي ڊيو ٿي وئي شادي جي مٺائي ڊيو ٿي وئي پي هڪڙي بيبي جو ٻئي ڀائي بيبي جو. ها انشاء الله انشاء الله جڏهن به توهان ٽريڪ ٺاهيندو نه پوء توهان کي ضرور مٺائي بس ڊن ٿي ويو ڊن ٿي ويو ڊن ٿي ويو ڊن ٿي ويو ڪيترا سال ٿي ويا توهان جي شادي کي. منهنجي شادي کي ماشاء الله سان 4 سال ٿي ويا آهن، 4 سالن کان پوء توهان سان ڳالهائڻ ٿيو آهي منهنجو. ها 4 سال کان پوء توهان جو ڳالهائڻ ٿيو، ڏسو وقت ڪيئن گذري ويو ها. ها خبر ئي ڪونه پئي نه 4 سال جو عرصو ائين ئي گذري ويو ڪا خبر ئي ڪونه پئي توهان وري چئو ٿا ته وقت گذرندي ٿي وڃي. توهان وري چئو ٿا ته وقت گذري نه ٿو ها. ها اها به ڳالهه آهي. چلو خوش هجو آباد هجو سدا سلامت هجو سڀني کي سلام ٺيڪ آ. وعليڪم السلام آمين آمين منهنجي ڌيء جي برٿ ڊي ضرور مون کي وش ڪري نالو ڇا آهي ڌيء جو ادي جو ننڍڙي جو. منهنجي ڌيء جو نالو آهي نمرا. نمرا نمرا کي جنم ڏينهن جون واڌايون هجن ۽ نمرا جي لاء کوڙ ساريون دعائون ۽ نمرا جي لاء هي گانو بار بار دن يي آئي بار بار دل يي گائي بار بار دن يي آئي. بار بار دل يي گائي تو جيئي هزارون سال هي ميري يي آرزو happy birthday to you هو happy birthday to you he happy birthday dear Nimra happy birthday to you. Thank you ۽ سڀاڻي مان توهان کي فيورٽ سانگ ٻڌائيندس. چلو سڀاڻي ٻڌائجو پوء سڀاڻي کان پوء آئون هٿ ڪونه ايندس ٻه ٽي ڏينهن توهان کي. ها پوء ته توهان ئي اسان ڏي ڪڏهن واپس ايندو پوء اسان ڏي اينداسين. ها اچي ويندم نيڪسٽ ويڪ اچي ويندم انشاء الله اڇا مونکي هڪ ڳالهه ٻڌايو ته اهو هاڻي ڏسو وقت ڏسو ڪيڏو چينج ٿي ويو بدلجي ويو ته ڪڏهن ڪو وقت هوندو هيو ته اسان مهڪ کي برٿ ڊي وش ڪندا هئاسين اڄ مهڪ جي ننڍڙي کي وش پيا ڪيون. ننڍڙي کي وش ٿا ڪيون. واء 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 زبردست زبردست زبردست. ها بلڪل. چلو thank you very much Mehak اوهان آيا سٺو لڳو اوهان جو اچڻ thank you. Thank you thank. Thank you Mehak Baloch from Karachi Gulshan Hadeed مان اسان جي پراڻي ڪالر بلڪه منهنجي پروگرامن جي پراڻي ڪالر آهي ۽ ماشاء الله ڪافي اسان جون جيڪي ادڙيون آهن ڀينرون آهن جن جون شاديون به ٿي ويون ٻار ٻچا به ٿي ويا ڀئي ۽ جيڪو آهي سو پاڻ هتي ئي ويٺا آهيون شو ۾ ڪچهريون به ڪندا هاڻي اڄ انهن جي ٻارن کي به اسان برٿ ڊي وش پيا ڪيون ها اسلام عليڪم زاهد ڀائي خوش آهيو چاڪ چڱا ڀلا. نه توهان ٻڌايو طبيعت صحيح آ؟ مان بلڪل ٺيڪ آهيان سڀ سيٽ اي ون فرسٽ ڪلاس. اڄ ماشاءالله صحيح لڳا پيو ڪلهه لڳي ٿو جم تان موٽيا آهيو ڊائريڪٽ. ها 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 بلڪل بلڪل ائين ئي آ ائين ئي آ ائين ئي آ اڄ به جم تان ئي آيو آهيان. پر نه اڄ نٿو لڳي. اڇا اڄ نٿو لڳي اڄ ڇو نٿو لڳي؟ ان ڪري اڄ توهان جو ويس چينج آ ڪلهه هو جم تان ايندا آهيو ته وري ٿورو چينج هوندو آ نه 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 اهو به نٿا ڪري سگهو. اڄ به ٽريڪ سوٽ هيو اڄ پاتل هيو بس شرٽ چينج ڪيم. اڇا شرٽ چينج ڪئي ٿا ها تڏهن محسوس نٿو ٿئي. ٻيو ڇا حال احوال آ زاهد ڀائي. سڀ خير ٺيڪ ٺاڪ لڳا پيا ڏاڍا مهڪ ۽ گانا ٿا ٻڌو واھ سائين مقابلي واري اچي وئي آ نه ها مهڪ ڀائي پراڻي ڪالر آهي منهنجي مهڪ جو ڏاڍو زبردست آواز آهي ۽ مهڪ ڏاڍو سٺو گيت ٻڌائيندي آهي هميشه ها ها مقابلي وارا اچي ويا اڄ ڪلهه هو سيد چانڊيو چانڊيو صاحب جيڪو سڪرنڊ مان ايندو آهي ياسين چانڊيو اهو به ڪونه ٿو اچي اهو به ڏاڍا ڀلا گيت ٻڌائيندو آهي. ها ها سٺو آ نه جيترا وڌندا اوترو سٺو لڳندو. ٻڌائي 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 ڇا ٿو ٻڌائين. مان ٻڌايان ها. تيري دم سي ميري ساٿي اب ميري زندگي هي تيري دم سي ميري ساٿي اب ميري زندگي هي صبح ڪو سورج سي پهلي تيري صورت ديکون او صبح ڪو سورج سي پهلي تيري صورت ديکون شام ڍلي تو ان آنکون ۾ شام ڍلي تو. इन आँखों में तेरी मूरत देखूं, ख्वाबों को आज मेरी ताबीर मिल गई है, तेरे दम से मेरे साथी अब मेरी जिंदगी है। Thank you Zahid भाई, तमाम ज़बरदस्त। तेरे दम से मेरे साथी अब मेरी ज़िंदगी है, वाह जो गीत ॿुधायो तव्हां। Thank you. हाँ भैया, कमाल कमाल, मेहरबानी। हमने मोहब्बत का भरम सबसे जुदा रखा है, हमने मोहब्बत का भरम सबसे जुदा रखा है, जिक्र हर बात में तेरा है मगर नाम छुपा रखा है। आहा आहा, क्या बात है जी, क्या बात है। ज़ुबैर अहमद जरवार कहिड़ा हाल आहिनि? ख़ुशि आहियो? ख़ैर तबियत ठीकु आहे? टंडो हलाए यार खां। ऐं मीर ख़ान बलोच आहे, मीर ख़ान बलोच फ्रॉम दुबई। मीर ख़ान अचां पियो, हा परीं अचां पियो, यादि रखिजांइ। मिलियासीं जे मुर्की त कहिड़ो ॾोह थी पियो, ऐं पिया नेण पलटी त कहिड़ो ॾोह थी पियो। दुनिया त यारो पत्थर खे पई पूॼे, असांजे सूंहं खे पूॼो त कहिड़ो ॾोह थी पियो। मीर मोहम्मद मुगेरी फ्रॉम दुबई। सलाम राजा भाउ, तव्हां कीअं आहियो? मां ठीकु आहियां मुगेरी साहिबु, तव्हां ठीकु आहियो? सभु ख़ैर, सभु सेट, A1 first class. ऐं दुबई जे दोस्तनि सभिनी खे आउं ॿुधायां, ऐं अचां पियो। काफ़ी माण्हू चवंदा आहिनि साईं ॿुधायो कोन था, पोइ अचो था, मिलूं कोन था। सो पाण मुलाक़ात कंदासीं इंशाअल्लाह। परीं आउं अचां पियो ऐं आउं 4-5 ॾींहं तव्हां सां उते गॾु हूंदुसि। जेके जेके दोस्त उते ईंदा त उन सां मुलाक़ात थी वेंदी। शाइक अॼुकल्ह उते आहे, शाइक नारे जो, ऐं शाइक सां ई राब्तो करे वठंदा तव्हां मूं ताईं पहुची वेंदा। सो तव्हां सां बि मुलाक़ातूं जिन जिन दोस्तनि खे सां हूंदी उते थींदी। सो निमाज़ पढ़ंदा कयो, कोई मिले या न मिले पर रब ज़रूरु मिली वेंदो आहे। जॾहिं रब मिलंदो आहे त सभु कुझु मिली वेंदो आहे। आमिर बंसी फ्रॉम नवाब शाह। आमिर भाउ, thank you very much. Ghulam Nabi Malik साहब आहे, अवां लिखियो त अगर गिलास दूध से भरा हुआ है तो आप उसमें और दूध नहीं डाल सकते, लेकिन अगर आप उस पर शक्कर डालेंगे तो शक्कर अपनी जगह बना लेती है। हाँ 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 भाई, कॉल है। अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम सर, हुसैन बख्श मरी पियो ॻाल्हायां सांगड़ खां। साईं साईं मरी साहब, ख़ुशि आहियो? चाक चङा भला? अल्हम्दुलिल्लाह, दुआऊं तव्हां ॿुधायो? मां बिल्कुलु ठीक ठाक आहियां हुसैन भाई। अव्हांखे भलीकार था कयूं दिलि जी गहरायुनि सां पंहिंजी हिन ख़ूबसूरत महफ़िल में, राति जे हिन पहर में। महिरबानी साईं, ॾाढी थधड़ी राति आहे, तव्हांजो आवाज़ ऐं तव्हांजो प्यारो अंदाज़ ॾाढो वणे पियो। क़ुर्ब क़ुर्ब। अव्हां जूं जेके समातूं आहिनि उहे ॾाढियूं कमाल जूं आहिनि, अव्हां जूं नज़रूं कमाल जूं आहिनि, तॾहिं तव्हांखे सुठियूं पियूं लॻनि। न सर, बिल्कुलु इहा रियलिटी आहे। Thank you, प्यारा लॻो पिया ॾाढा। Thank you sir, प्यारो आवाज़ मिठड़ा। Thank you, क़ुर्ब क़ुर्ब। छा कंदा आहियो तव्हां? तव्हांजी बहितरीन आहे। महिरबानी महिरबानी। छा कंदा आहियो मिठा? सर वकालत कंदा आहियूं। वाह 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 वाह, ॾाढो सुठो ॻाल्हि आहे वकालत करणु, बल्कि सुठी ॻाल्हि आहे। हा जी सर। सो टीवी जी आवाज़ खे बंदि कजो त कचहरी थिए। जी सर, बंदि करे छॾियोसीं। तव्हांजी तबियत सही आहे? तव्हां ख़ुशि आहियो सर? मां बिल्कुलु ठीकु आहियां, तव्हांजी दुआउनि सां बिल्कुलु तव्हांजे साम्हूं वेठो आहियां। तव्हां सांगड़ शहर में वेठा आहियो? सर असीं बेसिकली तालुको खिपरो आहे, सांगड़ खां परे आहे काफ़ी, 100 किलोमीटर। ज़िलो सांगड़ में कंदा आहियूं, सांगड़ सिटी में हूंदा आहियूं। अच्छा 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 अच्छा, चलो गुड आहे गुड आहे, ख़ुशि हुजो, आबाद हुजो। अचो त ख़िदमत जो मौक़ो ॾिजो। ज़रूरु भाईजान ज़रूरु। कुझु ॿुधायो पंहिंजे आवाज़ अंदाज़ में, को गीत, को ग़ज़ल, को गानो। सर तव्हांखे ॿुधायूं? हा हा, जहिड़ो हाल आहे प्लीज़। तव्हांजे शहर मां चूंडिजी यार माण्हू भलोड़ वियो हलियो, हाणे अची बि छा कंदे राजा साहिब, तुंहिंजो त जोड़ वियो हलियो। तुंहिंजे शहर मां चूंडिजी यार माण्हू भलोड़ वियो हलियो। चूंडिजी वियो, चूंडिजी वियो, इलेक्शन में बीठो। सतायो ज़िंदगी सॼी केॾियूं। हा त जी कॉल ई डिस्कनेक्ट थी वई, छा कजे। ऐ दिल किसी की याद में रोता है बार बार क्यों, जिसने जला दिया तुझे, जला दिया रुला दिया, जिसने रुला दिया तुझे उसका इंतज़ार क्यों। अदनान पवार आहे, चए थो को यादि कॾहिं ई विसरी वियो, को विसरी विसरी यादि रहियो, को प्यार ॾींदे ई विसरी वियो, को दर्द ॾींदे ई यादि रहियो, बसि यादि अची माज़ी वियो, वक़्तु हो को गुज़री वियो। आहा हा हा, छा कजे। هلو جي خوبصورت گاني طرف ٿا هلون پيارو آواز پيارو انداز آهي صادق فقير جي آواز ۾ I hope ته توهان کي ضرور اهو ڪلام پسند ايندو ۽ انجواء ڪندا. ڪوئل ڪري هو پري آ پري آ پري آ پري ٿي املتاس تان ڪوڪ ڪوئل ڪري هو پري آ پري آ پري آ پري ٿي املتاس تان ڪوڪ ڪوئل ڪري هو پري آ پري آ پري آ پري. مڌ ڪهڙو به آهي ڪلالو ڏيو. مڌ ڪهڙو به آهي ڪلالو ڏيو. رات گهنگهور آ ڪيئن به ٽاڻو ٽري هو پري آ پري آ پري آ پري ٿي املتاس تان ڪوڪ ڪوئل ڪري هو پري آ پري آ پري آ پري. آئو رابيل مرجهائجن ٿا پيا. آئو رابيل مرجهائجن ٿا پيا. ڪا سڳنڌ آ جنهن جي نه تو بن سري. هو پري آ پري آ پري آ پري ٿي املتاس تان ڪوڪ ڪوئل ڪري. هو پري آ پري آ پري آ پري. اي اياز ۽ ٿراتو ته پايل ٻڌي. اي اياز ۽ ٿراتو ته پايل ٻڌي. پير سوچي ته رک ڌر تتيء تي ڌري. هو پري آ پري آ پري آ پري ٿي املتاس تان ڪوڪ ڪوئل ڪري. هو پري آ پري آ پري آ پري ٿي املتاس تان ڪوڪ ڪوئل ڪري. هو پري آ پري آ پري آ پري ٿي املتاس تان. मानता नहीं। हो दिल है कि मानता नहीं। मुश्किल बड़ी है रस्म मोहब्बत, ये जानता ही नहीं। दिल है कि मानता नहीं। छा कजे, छा कजे, छा कजे। Welcome जी, ख़ुशि आमदीद, भलीकार। अव्हां सभिनी सॼणनि खे दिलि जी गहराइनि सां प्रोग्राम लाइव विथ राजा में भलीकार। ऐं ख़ुशि हुजो, आबाद हुजो, सदा सलामत हुजो। अव्हांजो प्यार, अव्हांजूं मोहबतूं, अव्हांजूं ख़ुशियूं, अव्हांजी ख़ुशियुनि जो अहसासु रात जे हिन ख़ूबसूरत पहर में मूंसां गॾु आहे। त उस्ताद बुखारी चयो आहे त तूं बेकदर आ, तेॾी दिलि बेकदरी। तूं बेकदर आ, तेॾी दिलि बेकदरी, तेॾिया क़ातिल अखियां बेकदरियां। अखियां नाल चुमा त बि चुमण न ॾेवनि, अखियां नाल चुमा त बि चुमण न ॾेवनि, तेॾिया पेर दियां तलियां बेकदरियां। सिर फाड़ घतां त बि कोन कुछनि, सिर फाड़ घतां त बि कोन कुछनि, तेॾिया घर दियां भितियां बेकदरियां। सिर हाय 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 हाय, ॾस कोन ॾेवनि, ॾस कोन ॾेवनि। हा कीअं आहे अॻियां? सिर फाड़ घतां त बि कोन कुछनि, तेॾिया घर दियां भितियां बेकदरियां। तेॾे पेर ढकनि ॾस कोन ॾेवनि, तेॾे पेर ढकनि ॾस कोन ॾेवनि, तेॾिया ॻोठ दियां गलियां बेकदरियां। हिकु ॻाल्हि होवे उस्ताद में तेॾी करां, तेॾिया सभियां ॻाल्हियां बेकदरियां। हाय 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 हाय, छा कजे, छा कजे, छा कजे। राति जो ख़ूबसूरत पहर ऐं हिन पहर में बिल्कुलु थधड़ो थधड़ो मौसम ऐं थधड़े थधड़े मौसम में अव्हां जूं लाइव कॉल्स, अव्हां जूं कचहरियूं, अव्हां जूं ॻाल्हियूं मूंसां गॾु हूंदियूं आहिनि। सो वठूं था हिकिड़ी कॉल जी। अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम। केरु आहे जनाब? नथा सुञाणो त पोइ कयूं छॾियऊं फोन कयो? न ईअं त असां कोन था चयूं कॾहिं। सुञाणप छा कयो आहे? सुञाणप उहो त डिफेंस में था रहूं असां, नाले खां बिना आहियूं। नाले खां बिना आहियो पर रहो बि डिफेंस में था, वॾो मसइलो आहे। असां ग़रीब माण्हू गुलसां जोर में था रहूं। तव्हां ग़रीब न आहियो, फ़क़ीर। तव्हां ख़ुशि तव्हां डिफेंस वारा, तव्हां डिफेंस वारा। ॾींहंनि खां कॉल ई न पई लॻे, कॉल ई न पई लॻे, वस कयोसीं। कहिड़ा हाल आहिनि तव्हांजा? ख़ुशि आहियो? चाक चङियूं भलियूं? किथे गुम थी वेंदियूं आहियो? तव्हांजे सां ख़ुशि आहियूं, ठीकु आहियूं। किथे ग़ाइब थी वेंदियूं आहियो? हिते छा तव्हां फोन रोज़ तक़रीबन कयूं पिया, असां 3 ॾींहं 4 ॾींहं बंदि पिया कयूं, वरी फोन। तव्हांजी कॉल अचे ई कोन पई, छा कजे? अचे अलाए छो न पई, हाणे त आई न मां चई। चलो ॿियो छा हाल वाला? ख़ुशि आहियो? चाक चङियूं भलियूं? ख़ुशि आहियां। तव्हां कीअं आहियो? तव्हांजी तबियत सही आहे? बिल्कुलु ठीक, सही आहे, रेडी लॻो था बिल्कुलु। Thank you, thank you. बसि कीअं लॻा पियो? सुठो लॻा पियो? हा ॾाढो सुठो आहे। चलो महिरबानी, महिरबानी। भलीकार सां चऊं तव्हांखे दिलि जी गहराइयुनि सां। कीअं पियो वक़्तु गुज़रे, ज़िंदगी कीअं पई गुज़रे? सुठी थी गुज़रे ॾाढी। चलो माशाल्लाह। शो रेगुलर ॾिसंदा आहियो? रोज़ ॾिसंदा आहियो शो मुंहिंजो? मां रोज़ डेली। हाय हाय हाय, गानो त कोन ॿुधाईंदो? तव्हां ॿुधायो न। हीअ हसीं तव्हांखे ॿुधायां थो। हीअ हसीं ज़िंदगी गुज़री वई, ख़्वाब हो या हवा, का ख़बर ई न पई। हूअ बि चाह ॾेई थोरो वेसाह ॾेई, पोइ पिरीं ईअं वई, का ख़बर ई न पई। हीअ हसीं ज़िंदगी हो गॾु हुआसूं त हो ॾाढो यार मज़ो, ॾुख ॾाढो थियो जे जोड़ टुटो। मोकिलाए मूंखां खिलंदे रुअंदे, अलविदा वई चई, का ख़बर ई न पई। हीअ हसीं ज़िंदगी। सही आहे? सही। महिरबानी तव्हांजी, वॾी वॾी तव्हांजी महिरबानी। केतिरा दफ़ा चवां तव्हांखे thank you, thank you. Welcome, welcome जी, ख़ुशि आमदीद, भलीकार। Thank you very much. अलाह साईं तव्हांखे ख़ुशि रखे, आबाद हुजो, दुआउनि में यादि रखिजो, ठीकु आहे? ओके जी। चवंदासीं मिस अननाउन, चवंदासीं हा, miss unknown from defence Karachi. Thank you very much. तव्हांजो नालो न हुयो त इहो ई चई सघूं था, या मिस नो नेम चई सघूं था। Thank you very much اوهان شو ۾ شامل ٿيا. نالو ته توهان جو هوندو پر توهان ٻڌائڻ نه پيا چاهيو پر ڪا ڳالهه ڪانهي ڪا پروگرام ۾ ايندا رهندا ڪيو. سو 02135122964 ٽيليفون نمبر ان نمبر کي توهان ڊائل ڪندا آهيو پروگرام ۾ شامل ٿيندا آهيو. ميسيج پروگرام ۾ شامل رکون ٿا جناب مهتاب پرهيار آهي چوي ٿو ته ڀاء راجا اسان توهان جي شو جو انتظار ڪندا آهيون ڀاء ۽ راجا توهان ڪيڏا ڪيڏانهن وڃو ٿا اسان توهان لاء جام ساريون دعائون ڪندا آهيون. مهرباني سائين ملياسين جي مرڪي ته ڪهڙو ڏوهه ٿي پيو. پيا نيڻ پلٽي ته ڪهڙو ڏوهه ٿي پيو. آها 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 ڇا ڪجي ڇا ڪجي. اختر بروهي چوي ٿو سلام راجا ميمڻ مولا علي السلام جي ولادت جي حوالي سان ٺهيل شاعري ها ٻڌايو ٿا. مولا جي آهي آمد هر هنڌ علي علي آ. مولا جي آهي آمد هر هنڌ علي علي آ ڪعبي ۾ ٿي ولادت دشمن ويو جلي آ. خندق هجي يا خيبر هڪ منٽ ۾ اچي ٿو محمد جڏهن سڏي ٿو مشڪل ڪشا هلي آ. ميدان هو غدير جو نبي پاڪ سڀ ٻڌايو علي مون کان پوء دنيا ۾ الله جو ولي آ. اختر امام حق جو اهڙو مليو اسان کي الله مومنن جي قسمت ڪئي ڀلي آ. واه واه اختر ڀائي زبردست thank you. احسان پنور آهي چئي ٿو ته انسان ڪاميابي تڏهن ماڻيندو آهي جڏهن هزار ڪوششون ڪري ۽ هارائجي وڃي وري هڪ ڀيرو ٻي ڪوشش ڪرڻ جي سگهه رکي. ٺيڪ جناب. ٽي ڏينهن تان جو شو ڪون هلندو آ اسان کي سک ڪون اچي اي هئي ڇا ڪجي ڇا ڪجي Awais gaming thank you very much Awais اوهان کي به ڀليڪار ٿا چئون دل جي گهراين سان ثاقب بلوچ کي ڀليڪار ٿا چئون ڪال آهي جي اسلام عليڪم. وعليڪم السلام ادا راجا ڀائي بشير شر پيو ڳالهايان. بشير ڀاء ڪهڙا حال آهن خوش آهيو چاڪ چڱا ڀلا. بلڪل ٺيڪ آهيان توهان ڪيئن آهيو. شڪارپور جو بشير شر پري کان پڌرو ها. پري کان پڌرو سائين. پري کان پڌرو. ٻيو ڪهڙا حال آهن سڀ خير لڳو پيو آهي ڪيئن پئي زندگي گذري. زندگي تمام باغ بهار آهي شڪر الحمدلله مالڪ سائين جا احسان. مزي ۾ پئي گذري صفا ها. بلڪل جيئن توهان جي گذري پئي. الحمدلله الحمدلله توهان کي ڪهڙي خبر ته منهنجي زندگي سٺي ٿي گذري. بس ڏسڻ ۾ نظر ائين ٿو اچي. ڀلي توهان جي اندر ۾ ڪيترو به درد هجي انسان کي ڪرڻ به ائين ئي کپي ڀلي دل ۾ ڪيترا به انسان کي لاها چاڙها زندگي ۾ ايندا آهن پر هميشه دنيا وارن کي مسڪرائي ۽ کلي ڏيکاري. هاء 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 پنهنجي دردن جي ۽ پنهنجي غمن جي جيڪا دوا آهي نه اها مسڪراهٽ آهي جناب. مسڪراهٽ آهي ۽ توهان کي ڏسي متان ڪو ٻيو به غم پنهنجا ڀلائي ڇڏي. ها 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 تيرا غم ميرا غم هڪ جيسا صنم ٻڌائي ڪو گيت غزل گانو جاني. بلڪل بلڪل سونگ آهي هڪڙو. مون جڏهن ڪو ڏيئو جلايو آ. واه. هو مون جڏهن ڪو ڏيئو جلايو آ. زور ڪيڏو هوان لڳايو آ. زور ڪيڏو هوان لڳايو آ، مون جڏهن ڪو ڏيئو جلايو آ. واه سائين واه واه سائين واه. حال امداد جو پڇو ساٿا، حال امداد جو پڇو ساٿا، اڄ مڙئي ڪو سور سوايو آ، اڄ مڙئي سور سوايو آ، زور ڪيڏو هوان لڳايو آ، مون جڏهن ڪو اهو جلايو آ. واه سو مهرباني توهان جي مهرباني مهرباني. ۽ جيڪا اسان کي ڇڪي ٿي اچي. قرب. سو توهان جيڪي به دوست ٻڌي رهيا آهن سڀني کي بشير شر پاران سڪ ڀريو سلام. وعليڪم السلام ۽ او هتي مونکي لائنون ياد اچي ويون. هڪڙو ماڻهو ئي آهي اچڻو پر هڪڙو ماڻهو ئي آهي اچڻو پر مون سڄو گهر کڻي سجايو آ. زور ڪيڏو هوا لڳايو آ، مون جڏهن ڪو ڏيئو جلايو آ. لا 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 هم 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 هم. اسلام عليڪم. السلام. هلو اسلام عليڪم. جي وعليڪم السلام اسان ٽرونسن کان ڳالهايون پيا ۽ توهان جو پروگرام ڏسون پيا ماشاءالله توهان جو پروگرام تمام بهترين آ. ڪير پيو ڳالهائي؟ تمام ڏاڍو سٺو آ اسان کي ڏاڍو وڻندو آ. الله ڪير پيو ڳالهائي اهو ته ٻڌائي. سيما بلوچ. سيما بلوچ ڪٿان؟ ڪهڙي شهر کان؟ ٽنڊو محمد خان. ٽنڊو محمد خان ڀليڪار سيما خوش آهيو چاڪ چڱيون ڀليون. جي ادا بلڪل ٺيڪ ٺاڪ. توهان کي ڀليڪار ٿا چئون ڇا ڪندي آ ادي سيما؟ سيما ڇا ڪندي آ؟ هلو. سيما ڇا ڪندي آ ڀيڻ؟ بس گهر ۾ ويٺا هوندا آهيون. گهر ۾ ويٺا هوندا آهيو اسان وري ڪهڙو ريلوي اسٽيشن تي ويٺا هوندا آهيون اسان به گهر ويٺا هوندا آهيون پر ڪو ڪم ڪار ڪندو آ ڪو اسٽڊي ڪندو آ ڪو ماڻهو ڪجهه نه ڪجهه ڪندو آ. نه اسان گهر جو ڪم ڪندا آهيون. گهر جو ڪم ڪندا آهيو. پنهنجي گهر جو رڌي پڪي گهر جي صفائي وغيره. الائي مان وري سوچيم ڪه ماسي آهيو ڪٿي گهر جو ڪم ڪندا آهيو وڃي. نه نه مان پنهنجي گهر جو ڪندي آهيان مان گهر جي ٻين جي ماسي نه آهيان. چلو چلو ٺيڪ آ سيما کي ڀليڪار ٿا چئون دل جي گهراين سان سيما منهنجي شو ۾ ڪڏهن کان شامل ٿي. جي. ٻوڙايو. ها بس اسان هڪڙو شعر توهان کي ٻڌائينداسين. ٻڌايو ٻڌايو ٻڌايو. محبت سي وفا سي ادا سي چوٽ لگتي هي محبت سي وفا سي ادا سي چوٽ لگتي هي بکرتا ڦول هون مجھ ڪو هوا سي چوٽ لگتي هي بکرتا ڦول هون مجھ ڪو هوا سي چوٽ لگتي هي تجھي اندازه نهين شايد اپني مجبوري ڪا نا ڪر آڌي وفا آڌي وفا سي چوٽ لگتي هي thank you الله حافظ. الله حافظ thank you very much thank you very much Seema from Tando Muhammad Khan. Thank you very much Seema اوهان شامل ٿيو ۽ هڪڙي گاني جي طرف ٿا هلون جناب خوبصورت گيت آهي پيارو آواز پيارو انداز نرما ڪمل جو I hope ته توهان ضرور گيت پسند ايندو ۽ انجواء ڪندا. رنگ ڏي چونريا ري رنگ ڏي چونريا رنگ ڏي چونريا ري رنگ ڏي چونريا. لال پيا موري رنگ ڏي چونريا لال پيا موري رنگ ڏي چونريا رنگ ڏي چونريا. कैसे भूलोगे तुम मुझको। आहा, कैसे भूलोगे तुम मुझको, याद मुझे मेरे बात करोगे, रोगे फरियाद करोगे। आहा, ओ मेरी वफाएं याद करोगे। Welcome again, ख़ुश आमदीद, भलीकार अवां सभिनी सॼणनि खे दिलि जी गहरायुनि सां programme live with Raja में। Thank you very much. अवांजो प्यार, अवांजूं मोहबतूं प्रोग्राम में शामिल आहिनि ऐं कोशिशि कंदा कयो, मोहबतूं विराईंदा कयो, प्यार विराईंदा कयो ऐं ख़ुशियूं विराईंदा कयो। सो ज़रूरी न आहे ज़िंदगीअ में त रोज़ रोज़ तव्हांजी कॉल लॻे, तव्हां ईअं वेही प्रोग्राम खे इंजॉय बि कंदा कयो ऐं ज़रूरी न आहे त जेको आहे सो, पर दिलि सां जेकॾहिं तव्हां यादि कंदो, दिलि सां वेही प्रोग्राम खे इंजॉय कंदो, सुठो लॻंदो। साबिर अली मूंसां गॾु आहे। हाय राजा भाई, कैसे हो? Sabir Ali Solanki from Gharo, thank you very much. पहले तो बड़े शौक से याद किया करते थे ए दोस्त, जब से thank you. Azan Ali Burfat from Akro Sharif, ये तो तुम किसी और के हो जाओ जाना, हमें अमीर होने में थोड़ा वक्त लगेगा। अच्छा भाई, पंहिंजो ख़्यालु रखिजांइ जानू। साकिब बलोच महिरबानी, मुनीर शोरो साहब, मोहम्मद अरसलान, नादिर जतोई खे सलाम, thank you very much Nadir, अव्हांखे भलीकार था चऊं, ख़ुशि हुजो, आबाद हुजो, सदा सलामत हुजो। अव्हांजूं मोहबतूं, अव्हांजो प्यार प्रोग्राम में शामिल। छा कजे, छा कजे, छा कजे, हाय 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 हाय। हा, दिलि आहे न, उनजो हू दिलि ते बि ॾाढा गाना ठहियल आहिनि, शेरो शाइरी ठहियल आहे, पर मां हाणे कोशिशि कंदुसि हिकिड़ो ॾींहुं जॾहिं आउं अचां त ईअं हिकिड़ो वर्ड तव्हांखे ॾियां, लफ़्ज़ ॾियां, जंहिंसां तव्हां मूंखे गानो ॿुधायो, ऐं उन ते इनाम बि ज़रूरी हुजणु खपे ऐं सुठो को इनाम हुजणु खपे। कॉल आहे? हा, 02135122964 टेलीफोन नंबर आहे, हिन नंबर खे तव्हां डायल कंदा कयो, प्रोग्राम में शामिल थींदा कयो, सुठो सुहिणो को गीत ज़रूरु ॿुधाईंदा कयो ऐं का न का सुठी सुहिणी शाइरी ज़रूरु ॿुधाईंदा कयो जॾहिं तव्हां ईंदा आहियो। त प्रोग्राम जो वक़्तु हाणे तेज़ीअ सां पंहिंजी पुॼाण जी तरफ़ आहे। छा कजे, छा कजे, छा कजे, किथे ढोर सुञा, किथे चोर सुञा, ऐं कॾहिं कॾहिं ज़िंदगीअ में इहो ई मां चवंदो आहियां त ज़िंदगी गुज़री वेंदी आहे, ख़बर ई न पवंदी आहे, ऐं ज़िंदगीअ जा उहे अहसासात, उहे लम्हा, उहो वक़्तु वरी वापसि न ईंदो आहे। जीअं असांजो बचपन आहे, उहो बचपन असांजी ज़िंदगीअ में वरी वापसि नथो अची सघे। उनखां पोइ चवंदा आहिनि त माण्हू थींदो आहे नौजवान, हा नौजवान, नौजवान त नौजवानी बि वापसि न ईंदी आहे। वरी जवान थींदो आहे माण्हू त पोइ जवानीअ वारो वक़्तु बि ॾाढो ज़बरदस्त हूंदो आहे। कॉलेज, यूनिवर्सिटी, मतिलबु नौजवानी वारो वक़्तु त सम्झो त स्कूल, हाई स्कूल ऐं कॉलेज वारो हूंदो आहे। जवानी वारो जो हूंदो आहे उहो यूनिवर्सिटीज़ वरी नौकिरी वग़ैरह हेॾां होॾां। पोइ माण्हू जॾहिं वरी 60 क्रॉस कंदो आहे त पोइ चवंदा आहिनि त साईं हाणे थोरो घणो ई पोड़ो थींदो थो वञे माण्हू। त ईअं न आहे, दिलयुनि में जेकॾहिं मोहबतूं हुजनि ऐं मां थो चवां त का शइ अहिड़ी न हुजे, जीअं चवंदा आहिनि न त का कंहिंजे लाइ ॿिए जे लाइ को ॾुख ग़लति अमल न हुजे असांजी दिलि में, त पोइ उहो माण्हू कॾहिं बि पोड़ो न थींदो आहे। वठूं था कॉल जी। अस्सलाम वालेकुम। अस्सलाम वालेकुम अस्सलाम। केरु आहे? मिर्ज़ा खास एजेंसी नाम उनके रिजी नाम है मेरा, बात कर रही हूँ मैं। जी जी भाई कैसे हैं? मैं ठीक ठाक मेरी बहन, आप कैसी हो? ठीक ठाक हो? अल्हम्दुलिल्लाह ठीक ठाक। आप सुनाएं? मैं क्या सुनाऊं आपको, मैं तो सुना ही रहा हूँ 2 घंटे से। मैं गाना सुना। आप आई हो ना तो अभी आप सुनाओ कि आप क्या सुनाओगी। हाँ, मतलबी दुनिया में मतलबी केर न है, मतलबी मां भी आया, मतलबी तू भी आए। वाह वाह। मतलबी दुनिया में मतलबी केर न है, मतलबी मां भी आया, मतलबी तू भी आए। वाह वाह वाह। मां तो हुनखे चवां थो रोज़ मूंसां ॻाल्हाए ॻाल्हाए, मां तो हुनखे चवां थो रोज़ मूंसां ॻाल्हाए, वो तो मूंखे चवे थो गिफ्ट मूंखे दिया कर, वो तो मूंखे चवे थो गिफ्ट मूंखे दिया कर। मतलबी दुनिया में मतलबी केर न है। बस सदी रुलाएगी क्या? آهي. چلو thank you very much, thank you very much programme ۾ شامل ٿيا توهان، اوهان جو شامل ٿيڻ سٺو آهي. اينڊ طالب حسين لاشاري ڪهڙا حال آهن توهان جا، توهان ٺيڪ آهيو؟ چاڪ چڱا ڀلا. ۽ شيراز نائچ ڪهڙا حال آهن، ممتاز آهي، عبدالوهاب آهي، اينڊ مزمل اقبال صاحب آهي، محمد سليم صاحب آهي، زهيب قريشي صاحب آهي، شهزاد ميمڻ صاحب آهي، اياز علي صاحب آهي، ۽ خادم حسين اسان جو ترڪ دوست، اسان ان کي به سلام ٿا ڪيون. ڪال ٿا وٺون. اسلام عليڪم. هيلو اسلام عليڪم. وعليڪم السلام. جي راجا ڪيئن آهيو؟ مان ائين ئي آهيان جيئن ڏسو پيا، توهان ڪيئن آهيو؟ جي خير لڳو پيو آ، طبيعت صحيح آ؟ توهان ڪير آهيو؟ مان ڪير آهيان اهو توهان ٻڌائيندو. توهان ڪي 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 ڪيرن آهيو؟ جي. ڪي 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 ڪهڙا حال آهن؟ ٺيڪ آهيان. خو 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 خوش آهين؟ جي مان ٺيڪ آهيان، توهان ٻڌايو؟ خوش هجو. اڄ جي ڪال ڏاڍي ليٽ لڳي آ، منهنجي ڪال ئي نٿا کڻن. کڻن پيا، هاڻي ڇا ڪيون، ڪالس به گهڻيون آهن نه، هڪڙو نمبر آهي، هڪڙي ڪالس ايتريون آهن. نه مون کي لڳي ٿو توهان جهلي ڇڏيو هنن کي. چوان ته ڪٽين فون تنهنجي، ٻڌاء چوان. اهو هاڻي نه ڪيو نه. نه نه ڇڏيس ويچاري ڳوٺ جي آ. ڳوٺ جي اڇا. ها ڳوٺ جي آ، ڏس نه ته ڪٽين پيا ائين دير نه پيا ڪني. ائين ٿا ڪن ادا خادم نه ڪٽيندو. ها هلو ٻڌائي ڪو گانو شانو ٻڌائي پنهنجي آواز ۾ جلدي. سونگ ٻڌايان پوء توهان به ٻڌائجو صحيح آ. هم جلدي ٻڌائي. ملني لگي صنم جب سي جڙي هين سلسلي آنکون سي روٺ ڪر نيندين چلي گئي نا جاني ڪيسي دن ملي نا جاني ڪب اقرار هوا نا جاني ڪب يي پيار هوا ڪي اپني بات بن گئي لا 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 توهان وانگر. چلو thank you very much thank you thank you جي. ڪيرن اسان سان گڏ نواب شاهه مان ۽ ڌڙڪتا هي دل تمهاري بنا اي جسم جان ذرا ديکيي ڪي آئو لگائو دل سي همين ديواني هو ڪي هم ملني لگي صنم جب سي جڙي هين سلسلي آنکون سي روٺ ڪر نيندين چلي گئي نا جاني ڪيسي دل ملي نا جاني ڪيسي پيار هوا نه جاني ڪب اقرار هوا ڪي اپني بات بن گئي. لرلللاللا آهاها ويل جي پروگرام جو وقت هاڻي پنهنجي پڄاڻي تي پهچي چڪو آهي. مان وٺندم هاڻي اوهان کان اجازت. انشاء الله زندگي قسمت ۽ طبيعت ساٿ ڏنو ته وري سڀاڻي رات جو اوهان سان ٿيندي ملاقات. تيسين پنهنجو کوڙ سارو خيال رکجو. Love you all good night take care الله وائي. اڀي اڀاريان نکٽ سڀني ويا. هڪ ميو ٻيو مينڌرو سڄي رات ساريان. ڳوڙها ڳل ڳاڙيان سورج شاخون ڪڍيون. لائيو وٿ راجا تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D.